ملک وچ عام انتخابات دا اعلان ہویا اور الیکشن مہم جیڑی ہے او چل گئی سی۔ میں چونکہ بلدیات وچ بھی آساں نمائندہ، تے لیکن بلدیات دے فنڈ تے اتنے نہیں ہوندے کہ لوکاں دے مسائل جیڑے نے او اچھی طرح حل ہون۔ تاں میں نے بھی اے پھر ارادہ کیتا کہ کسی صوبائی اسمبلی یا قومی اسمبلی دے ممبر دے نال لگ کے تاں اس آسے مہم چلاواں اور او جت جلا تاں آسانی ہو جلسی۔ ایک ہی گراں وچ پہنچے ہاں تاں او اساں کولوں پہلے جیڑا امیدوار آسا، او پرانا سیاسی لیڈر آسا، داؤ پیچ جیڑا ہے او اچھے جاندا آسا۔ اس نے اساں کولوں پہلے میٹنگ کر کے تے لوکاں نال ان دے مسائل دے سنے تے اس نے چیک انہاں کٹ کے دے چھوڑے نا۔ میں جتاں یا ہاراں، تساں اس چیک وچوں پیسے کیش کرا کے تے اپنے مسائل حل کرا کے نیو۔ اساں پہنچے ہاں تاں او اس گراں آلیاں نے اساں آکھیا جی اساں دعا خیر کر چکے ہاں، اساں کو ہن کسی نمائندے دی ضرورت نہیں، کیونکہ اساں نے نمائندے کولوں چیک چا کے دینا، اساں اس چیک کو کیش کرا کے تے اپنے مسئلے حل کر گھنساں۔ میں نے انہاں درخواست کیتی کہ یار ٹھیک ہے، بے شک تساں ووٹ جس کو مرضی ہے دیو، لیکن گل تاں اسی سن کے نا، اگر تساں سمجھ آئی تاں ووٹ دیو، نہ آئی تے کوئی حرج نہیں، تساں اپنے نمائندے دیو جس نے تساں چیک دتا۔ انہاں میں نے دسیا کہ یار، الیکشن دی مہم جس ویلے چلدی ہے تاں راتی خواباں بھی آدمی اس دیاں ہی خواباں آنیاں۔ سپورٹر جیڑا ہے او راتی سیندا ہے تاں اس کو خواباں بھی دیکھتا ہے کہ ایک امیدوار آندا ہے، اس کول بریف کیس تھا نوٹاں دا، تاں اس کو آکھتا ہے، یارا، تو ماڑے آسے ووٹ منگ، اپنی برادری کو، اپنے دوستاں یاراں کنوینس کر، تاں اے 40,000 روپیہ تو چا کے نا۔ او بندہ آکھتا ہے، جی، لوک مجھ سیانے ہو گئے، اج کل 40,000 روپے کچھ بھی نہیں بندا نا۔ او آکھتا ہے، چل 50,000 چا کے نا۔ تاں او آکھتے نا جی، پیسے دی ویلیو ہی کوئی نہیں، تاں اتنے وچ کوئی نہیں ہوندی سکیم۔ او آکھتے چل 60 چا کے نی۔ اسی طرح کردے کردے لکھ تک پہنچ گئے نا۔ نمائندے نے آکھیا، لکھ روپے چا کے نی۔ اس دی اکھ کھل گئی نا۔ اکھ کھلدی ہے تاں او تاں خواب آسا، اس تاں نمائندہ کوئی بھی نہیں۔ او اپنی اکھیاں زوراں نال بند کردا ہے تاں آکھدا، چل چا دے، اوہی چا دے نا۔ تاں لکھ ہی چا دے نا۔ اگر تاں کوئی حقیقت نہ سی، پھر اکھیاں بند کر کے آکھدا، چل 90 ہی چا دے نا۔ پھر دکھدا ہے تاں پھر کوئی بھی نہیں۔ پھر اپنی اکھیاں زوراں نال بند کردا ہے تاں آکھدا، یارا چل 80 چا دے نا۔ کردے کردے او 20، 30 تک بھی آ گیا، یارا کوئی تاں دے نا۔ لیکن او تاں خواب آسی، نمائندہ تاں کوئی نہ آسا۔ تاں اے تساں گلا دا خیال رکھیو کہ اے نمائندے، اے عوام نال ہر واری کوئی نواں داں پیچ کھیڈ دین نا۔ تاں جیڑے چیک دینے نا، ان دی حقیقت بھی جیڑی ہے او الیکشن تو بعد کھلسی۔ جس لے بینک پہ جلسو تاں بینک آلا آکھسی اس اکاؤنٹ پہ تاں پیسے ہی نہیں۔ اور پھر جس لے الیکشن ختم ہوئن تاں او لوگ چیک گھن کے گئے، بینک آلیاں نے آکھیا، بھائی، اکاؤنٹ پہ تاں کوئی پیسے ہی نہیں۔ انہاں نے اس نال تھوڑی زیادہ بحث مباحثہ کرنے دی کوشش کیتی تاں بینک دے نمائندے نے آکھیا، پولیس بلاساں کھڑی تاں اس طرح بھی جلسو، جیل جلدے رہسو، اس طرح جعل سازی ہے، تساں نہ جانا جعل سازی کر گئے تاں تساں ہن بینک کو نال جھگڑا بناندے ہو۔ تاں او مایوس ہو کے پھر آ گئے، بلکہ اپنے کولوں کرایہ خرچہ کیتا، اتھا رات رہے، روٹیاں کھادیاں ہوٹلاں، تاں اپنا نقصان کر کے آ گئے۔